Ekimiz. Son yolundayız. Boş yerden olacak karaba okuydu gelsin benim nerede? Nereden nereye karaba olsan? Yakında bu okudum. Şaşırayım. Ağa hadi kadın. إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين بسم الله الرحمن الرحيم الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم بين أيديهم وما خلفهم ولا يجيب من يدعي بأمره إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا ينقصه حفظهما وهو العلي العظيم بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. الله أكبر. الله لا إله إلا الله. الله أكبر. الله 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 أكبر. الله أكبر. الله إلا الله. الله أكبر. الله أكبر. الله أكبر. Şomul var. Giyinmeyin. Allah Ekber. La ilahe illallah. La ilahe illallah. Allah Ekber. Özdеріңіз көргізер бар кереметті. Allah'ın құдіреті қараңыз. Пайғамбарымыздың нығметі бұл. Пайғамбарымыздың шапағаты, әулиелердің кереметі бұл. Аллахты жоққа шығарғандар ол қайтып көрдіңдер. Аллаху акбар. Allahu Ekber. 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 Allah, Allahu Ekber.